جی عمر ماجد، عید ءِ وشی پنجگور ءَ چے وڑ برجم دارگ بیگ ءَ انت؟ جی بانک، ملک ءِ ایدگہ ہند ءُ دمگانی وڑا پنجگور ءَ ہم اسلامی جوش ءُ جذبہ ءَ گوں عید دارگ بوگ ءَ انت۔ سہبی مردماں ہر یکے وتی گنجائش ءِ مطابق ءَ نوکیں پچ ءُ نوکیں چوٹ ءُ چمپلاں گوں دیم پہ مسجد ءَ شتگ انت ءُ اودا ہم علماء کرام است، ہمراہ ءُ ہمساہگ ءُ ایدگہ مسئلہانی سرا گپ جتگ ءُ ہمراہ ہمساہگانی حق حقوق ءِ بارے ءَ۔ آئی پد مردم اتکگ انت گسا، ہر یکے وتی گنجائش ءِ مطابق ءَ کسے ءَ پسے، کسے ءَ گوکے قربانی کرتگ ءُ باز وشی بوت، خاص کر اے عید ءِ تہا گونڈو سک گل ءُ شات کنگ ءَ انت۔ چونکہ پنجگور یک دور افتادہ علاقے، ادا استیں پارک ءُ اے وڑیں چیز نیست کہ گونڈو بریاں۔ البتہ بیگاہانی ٹائم ءَ، مرچی کہ بیگاہ نہ بوتہ، بلے بیگاہ کہ بیت گڑا گونڈو یا کہ آدگہ نوجوان استیں موٹر سائیکل ءُ گاڑیاں سوار باں، دیم پہ روڈا در کایاں یا کہ کوہانی سر نندنت ءُ سیل سواد کننت۔ جی، پنجگور ءَ پکنک ءِ جاہاں سیکیورٹی ءِ چینیں انتظام کنگ بیتگاں؟ چہ من ترا سہی انچو گوشت کہ پنجگور یک استیں دور افتادہ علاقہ ءُ سک پراہ ءُ دراج انت ءُ ادا پکنک پوائنٹ بوتگ انت۔ پیشا مخلوق شتگ انت پکنکاں، بلے چو کہ مرچی باندا ملک بہ بی یا بلوچستان یا دگہ ہند ءُ دمگ بہ بنت، ادے حالات آ وڑا نہ انت کہ مردم استیں پکنک بریاں۔ بلے پدا بھی مرچی خیر عید ءِ اولی روچ انت، تنیگی مخلوق وتی استیں ما قربانیاں گوں فارغ نہ انت۔ بوت کنت بانداتا یا پونشی عید ءِ دومی سیمی روچا پکنک ءَ مردم بریاں، بلے مخلوق سک دور ءَ شت نہ کنت، ہمے نزیک ءُ گورا کسے باگے ءِ تہا، کسے استے یا دگہ ساہگے ءَ روت، بلے پیش ءِ وڑا چو دوریں جاگہاں مردم شت نہ کننت۔ جی، باز باز منتوار ماجد۔